عيدكم مبارك، وينعاد عليكم الصحة والهنا، وتحية الشعب الجزائري وتحية بلادنا الجزائر، فهمتي؟ وقبل كل شيء تاني نزيد لك بالماضي مسكين، على بالك الغيرة تقتل فيهم. عباك واحد كيغير من واحد واش يصرالو؟ ما يطلقوش tranquille حتى يوصلوه للجبانه. الجبانه واش راهي دات غير العين والتابعه والغيرة والحزد. كاين في la famille، في les amis، partout. باب الماضي حبوا ياكلوه. بالماضي je te dis un mot، je te souhaite bonne fête de l'Aïd. Et toi, ta famille, ta grande famille, ta petite famille, et toute ta famille à Mostaganem. Et je te dis, je tire chapeau, je te tire chapeau. لوزتي هي أقراص مطهرة ومرطبة للحلق، تساعد على تخفيف احتقان الحلق والأنف، وبنكهات مختلفة. متوفر في الصيدليات ومحلات بيع المستلزمات الطبية. DMCM المتخصص في استيراد المعدات والمستلزمات الطبية، والموزع الحصري للمنتوجات الصحية لعلامة روزماكس السويسرية. للمزيد من المعلومات اتصل بالرقم التالي أو زر صفحتنا على الفيسبوك.